الحمد لله. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على من أرسله، على من أرسله رحمة للعالمين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإنه لتنزيل رب العالمين. نزل به الروح الأمين على قلبك لتكون من المنذرين. بلسان عربي مبين. وقال رسول الله صلى الله عليه وسلم: أشراف أمتي حملة القرآن. صدق الله وصدق النبي الأمي الكريم. درود شریف بوان۔ اللهم صل على روح محمد في الأرواح، وصل على جسد محمد في الأجساد، وصل على قبر محمد في القبور. رخ مصطفیٰ کا جمال اللہ اللہ، نبوت کا اوج کمال اللہ اللہ، نگاہوں کا جادو، دلوں پہ تسلط، جمال اللہ اللہ، جلال اللہ اللہ۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں ڈال لو کرتا محمد کی غلامی کا۔ رخ مصطفیٰ ہے وہ آئینہ کہ اب دوسرا آئینہ، نہ کسی کے بزم خیال میں، نہ دکان آئینہ ساز میں۔ منی محترمیں، قابل صد احترامیں جمعہ گوشداروکیں عزیز و برات و واجہاں، مروچی 19 ستمبر 2025 عیسوی اور 25 ربیع الاول 1447 ہجری، ما اور شما جمعہ نماز ءَ چہ پیسر مختصریں وقت ءِ واسطہ قرآن و حدیث ءِ درس ءِ توکا شامل ایں۔ دعا بکنے اللہ رب العالمین مئے گوں شمے حاضری ءَ را وتی بارگاہ ءَ قبول بفرمائینی۔ من محترمیں دوستاں، انچو کہ گوستگیں جمعہ من شمے دیما اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حسن و جلوہ و خوبصورتی ءِ یک پہلوئی بیان کو۔ مرچی پدا ان شاء اللہ تعالی واجہ خوبصورتی ءَ را، واجہ حسن ءَ را، واجہ جمال ءَ را، واجہ کمال و رتبہ و درجہ ءَ را شمے دیما مختصریں وقت ءِ توکا بیان کناں۔ اللہ رب العالمین ءَ پوریں دنیا ءِ انسانانی دلانی توکا اللہ ءِ نبی ءِ محبت ءَ را مان کتا۔ تو ہر یکیا وتی وتی انداز ءَ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ءَ را، واجہ ءِ صورت ءَ را بیان کتا۔ کتاب مچیں سیرت ءِ حوالہ ءَ، لیکن واجہ ءِ یک سیرتے، واجہ ءِ یک حسن و جمالے، واجہ ءِ یک خوبصورتی ہما ایں کہ اللہ رب العالمین ءَ وتی پاکیں کلام ءِ توکا بیان کتا۔ ہمے واسطہ علامہ قرطبی رحمت اللہ علیہ فرمائنی کہ اللہ رب العالمین ءَ وتی محبوبیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ را ہما حسن و جمال و خوبصورتی کہ داتگا، آئی ءِ توکا چہ نیم اللہ ءَ ظاہر کتا و مردمانا پیش داشتا، اور باقی نیم اللہ رب العالمین ءَ پردہ غیب ءِ توکا چیر داتا، ظاہر نہ کتا۔ فرمائنی اگر اللہ رب العالمین ءَ واجہ ءِ تمامیں جلوہ ءَ را، واجہ ءِ تمامیں حسن ءَ را مردمانا پیش بداشتیں، گڑا مردماں واجہ ءَ را زیادہ خوبصورتی ءِ وجہ ءَ چی، زیادہ روشنائی ءِ وجہ ءَ چی مردماں واجہ ءَ را چارت نہ کتگا۔ انچو کہ ما روچا را شریں وڑیا چارت نہ کناں، ماہا را چارت کناں، پرچا کہ ماہا را اللہ نیم روشنائی داتا، روچا را پوریں روشنائی داتا۔ تو علامہ قرطبی فرمائنی، اگر مکملیں واجہ حسن و جمال مردمان اللہ پاک پیش بداشتیں، گڑا مردماں واجہ حسن ءَ را، واجہ خوبصورتی ءَ را، واجہ دیم مبارک ءَ را چارت نہ کتگا۔ انچو اللہ پاک خوبصورت بنائینتا۔ اور اللہ رب العالمین ءَ پدا واجہ چہرہ مبارک ءِ، واجہ دیم مبارک ءِ، چاہے واجہ چم بہ باں، واجہ لنٹ مبارک بہ باں، واجہ زبان بہ بی، واجہ پوریں دیم بہ بی، اللہ رب العالمین ءَ واجہ پوریں دیم نقشہ ءَ را قرآن کریم ءِ توکا بیان کتا اور اللہ رب العالمین ءَ محبت اظہار فرمائینتا۔ یک رندے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ کرا حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام ءَ چند روچا وحی نیاو، قرآن آہگ بند بو، تو کافراں واجہ ءَ را تانا جا کہ نوں محمد ءَ را محمد خدا ءَ یلہ داتا۔ مردماں تانا جا کہ نوں محمد ءَ را محمد خدا ءَ یلہ داتا کہ پیسرا جبرائیل اتکا بوتا، وحی آورتا، قرآن آورتا، نوں نیارگائیں، لہذا نوں اللہ پاک ءَ واجہ ءَ را یلہ داتا۔ واجہ وقتی کہ اے گپارا اشکو، اللہ نبی صلی اللہ علیہ وسلم سک باز پریشان بو۔ تو اللہ رب العالمین تسلی واسطہ جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام آرا قرآن ای سورت، پوریں سورت اللہ رب العالمین دات و دیم the. اللہ رب العالمین فرمائیں، والضحی واللیل اذا سجی۔ اے محمد، من رب العالمین چاشت ٹیمے قسمیں، چاشت اشراقا چہ بعد بیتے، یکے فجر نمازیں، یکے روچ درکے، روچے دراگا چہ بعد نماز وانگ بی، آئی را اشراق گوشاں۔ اشراقا چہ بعد کم روچ مزید کہ برز بیتیں، آ ٹیمبا را گوشاں چاشت۔ من رب العالمین چاشت ٹیمبے قسمیں، واللیل اذا سجی، من رب العالمین شپ تہاری قسمیں، ہما شپ تہاری کہ دنیا توکا شنگ و تالان بیتیں۔ اے لفظانی ظاہری ترجمہ ہاں۔ نو مولا علی قاری رحمت اللہ علیہ فرمائنی، ان فی الضحی ایماء الی وجہہ۔ اللہ رب العالمین چاشتے کہ قسم ہوا بطور استعارہ، بزاں کہ واجہ دیمے قسم ہوا، پرچا کہ ضحی روشنائی مانا دیگائیں۔ فرمائنی اللہ رب العالمین واجہ دیمے نیمگا اشارہ کنگائیں، واجہ چہرہ مبارک نیمگا اشارہ کنگائیں۔ اور اللہ وہدے کہ شپے قسم ہوا، اشی توکا اللہ رب العالمین وتی محبوبیں پیغمبر زلفانی قسم ہوا، محبوبیں پیغمبر سیاہیں مدانی قسم ہوا۔ فرمائیتی، والضحی واللیل اذا سجی۔ اے محمد، من خدا تئی روشنائیں دیمے قسمیں، من خدا تئی سیاہیں زلفانی قسمیں، تئی سیاہیں مدانی قسمیں، ما ودعک ربک وما قلی، تئی ربا ترارا یلا نداتا۔ اے محمد، منا تئی دیمے قسمیں، تئی سیاہیں مدانی قسمیں، اے مردم ترا تانا جنگا ہاں۔ گوشی محمدارا، محمد خدا یلہ داتا، من رب قسم ورگا ہوں کہ ما ودعک ربک وما قلی، ترا ربا یلہ بھی نداتا، وما قلی، ترا تنہائی بھی نکتا۔ یکی یلہ دیگے، یکی تنہا کنگے۔ بچار اللہ رب العالمین پوریں دنیائے نگرانیا کنگائیں۔ اللہ گوشی، اے منی محبوبیں پیغمبر، من ترا یلہ بھی نداتا اور تئی من نگرانی بھی بس نکتا، تئی نگرانیا بھی ما کنگا ہاں۔ تو چیا پریشان ہے؟ ادا اللہ رب العالمین واجہ دیم مبارک، واجہ چہرہ مبارک قسم ہوا۔ ہمے واسطہ یک شاعریا اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیم بارا فرمائیں کہ واجہ چہرہ، واجہ دیم انچو نورانی بوتا، انچو روشنا بوتا، صرف انسان اناں، بلکیں درندہاں، جناں، ہر کسا کہ واجہ را دیستا، واجہ سرا فدا بوتا۔ واجہ سرا وتی جانا را قربان کنگے واسطہ تیار بوتا۔ فرمائیں تے، رخ مصطفیٰ کو دیکھا تو دیوں نے جلنا سیکھا، یہ کرم مصطفیٰ کا شب غم نے ڈھلنا سیکھا۔ یہ زمیں رکی ہوئی تھی، یہ فلک تھما ہوا تھا، جب چلے میرے محمد تو جہاں نے چلنا سیکھا۔ شی جناں بھی واجہ را دی، ہما جن کہ مردمانا تکلیفی داتا، اشاں کہ واجہ رخسار مبارکا را دی، وت خود بخود سچگا لگتاں، ختم بوگا لگتاں۔ انو یک ملائے کہ روئے گوشی ما پلان جن سوتکا، لیکن قربان بباں اے محمد، تئی دیم اے شرارتی جناں کہ دی، جن واجہ دیمے گندگے گوما سچگا لگتاں، ختم بوگا لگتاں۔ ہاں، ہما شپ کہ اللہ رب العالمین غمے شپ اتاں، پرچا واجہ کہ اے ٹیم بعد پوریں دنیا تہارا، پرچا تہارا؟ پرچا کہ ہما جنکیں چکے پیداک بوتاں، آہاں زندگی حالتا زمین تہا دفن کتاں۔ گوشتی، اشاں مئے دیم مگندتیں، اشاں مئے چم مگنداں۔ پرچا؟ مستقبلا اے جنکو مزن بی، لائق بی، یکے منی زامات بی بی۔ یعنی اے جہالت انتہا۔ ہمیشہ را گوشتی، یہ کرم ہے مصطفیٰ کا، شب غم نے ڈھلنا سیکھا۔ اے واجہ کرم ایں، واجہ مہربانی ایں کہ واجہ آگے گوما مردمانی توکا شعور ات، مردمانی توکا زانت ات کہ آہاں جنکے، آہاں جنینے، آہاں ماتے، آہاں گوہارے عزت و مقام و رتبہ را پجا آورت۔ اے واجہ چہرہ مبارکیں، ہر یکے وتی اندازہ بیان کنگا۔ یک رندے جناب حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ واجہ دیما نشتگا، واجہ را گوشتی، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، من لوٹیں کہ من تئی تعریفا بکئیں، تئی دیم مبارکے، تئی رخسار مبارکے تعریفا بکئیں۔ واجہ چارے، ما چونیا اجازت بدئیں کہ منی دیما منی تعریفا بکن؟ واجہ اے چیز وش نہ لگے۔ منی محترمیں دوستاں، اللہ رب العالمین جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام را دیم the, اے جبرائیل، برو منی محبوبی پیغمبر صلی اللہ علیہ وسلم را بگوش، حضرت حسان گوشگائیں، من تئی تعریفا کئیں، حسان پیما من رب بھی ہمیں لوٹاں کہ حسان مرچی تئی تعریفا بکاں۔ واجہ حضرت حسان بن ثابت را اجازت دا کہ منی تعریفا بکاں، اللہ ترا اجازت داتا۔ جناب حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ واجہ دیم تعریفا کنگائیں، فرمائنتے، واحسن منک لم تر قط عینی واجمل منک لم تلد النساء۔ اے محمد، تئی وڑیں خوبصورت انسان من حسان چما نہ دیستا، اور تئی وڑیں چک اور تئی وڑیں انسان ہچ ماتا وتی لاپا چی پیداک نہ کتا۔ خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء۔ اے محمد، اللہ پاک ترارا انچو بنائینتا، ہر عیبا چی ترارا پاک کتا، ہر خرابیا چی ترارا دور کتا۔ ما بار بار اے گپا جائیں۔ اللہ رب العالمین آ دگہ انساناناں گو، اے انسان، وتارا گناہاں چی دور بدار، لیکن جناب امام الانبیاء محبوب کبریا صلی اللہ علیہ وسلم نمبر اتک۔ اللہ رب العالمین گناہ را گو، اے گناہ من محبوب، منی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نزدیکا مرو۔ ہر کسا را گوشتے وتارا گناہ چی بہ بچارین، اور وہدے کہ محمد الرسول اللہ نمبر ات، واجہ چہرہ مبارک کے نمبر ات، اللہ فرمائیں، اے گناہ منی محبوب نزدیکا مرو۔ اللہ واجہ را انچو پاک بنائینتگا، خلقت مبرأ من کل عیب، اللہ ترا انچو بنائینتا، ہر عیبا چی ترا را پاک کتا، پیدا کتا۔ فرمائیتے، تلعینا کأنک قد خلقت کما تشاء۔ اللہ رب العالمین ترارا انچو بنائینتا، انچو کہ تو لوٹتا، تئی چاہتے مطابقا، تئی لوٹے مطابقا اللہ رب العالمین تو اے محمد را بنائینتا۔ ما مرچی اجمالاً اے گپانی تذکرہ کئیں کہ اللہ محمد را چون بنائیں، پدا انشاءاللہ دیمے جمعہ اشی تفصیلا کئیں۔ گویا کہ واجہ روح اللہ پاک کرا عرض کو، اے الہ العالمین، منی لنککانا انچیں لنکک بہ بنائیں، انچیں لنکک بہ بنائیں کہ من اے لنککا پیالہ آپے توکا مان کئیں، تو آودا منی دستاں چی آپے چمگانا جاری بکن۔ 1400 صحابہ کرام یکیں پیالہ توکا واجہ لنکک مان کتا، چمگ جاری بو۔ 1400 صحابہ کراما آپ وا درساں سیر کو، انگا اے پیالہ آپ نہ کٹتا۔ یا اللہ، منی لنککاں انچیں لنکک بہ بنائین کہ من ماہ نیمگا اشارہ بکئیں، ماہ دو ٹکر بہ بی۔ یا اللہ، منی لبزاناں، منی تکاناں انچو بہ بنائین کہ من سوریں آپے تہا وہدے کہ تک جئیں تو آئی ءَ را شیرکن بکنے۔ ایشی ءَ را گوشاں، کأنک قد خلقت کما تشاء، اے محمد، ہما وڑ تو لوٹتا، اللہ رب العالمین ءَ ترا ہما وڑ بنائینتا۔ ہر یکے وتی اندازہ واجہ حسن و جمال ءَ را بیان کنگا۔ لیکن بیا قرآن ءَ را جست کناں کہ اے قرآن، اللہ واجہ اے چہرہ ءَ را چونیں شانے عطا فرمائینتا؟ شمارا درست معلومیں، اللہ نبی ءَ وہدے کہ ہجرت کو، مکہ چی مدینہ شو، اللہ رب العالمین حکم دا کہ دیما بیت المقدس نیمگا بکن، نماز بوان۔ وہدے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بیت المقدس نیمگا دیم کو، آ چونکہ قبلہ اول ءَ، واجہ تقریباً 17 یا کہ 18 ماہ ہما نیمگا دیم کو تو نماز وانت۔ نو انچو وہدا وہدے کہ اللہ نبی دیما بیت المقدس نیمگا کنگا نماز وانگا ایں، اچانک واجہ دل توکا خواہش پیداک بو کہ مئے اصل قبلہ، یعنی ابراہیم علیہ الصلوۃ والسلام قبلہ و بیت اللہ ایں، لہذا اللہ کرا واجہ ہمیں خواہش داشت، ہمیں چاہت دل توکا پیداک کو کہ مئے دیم بیت اللہ نیمگا ببیتیں۔ منی محترمیں دوستاں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم بیت المقدس نیمگا دیما کنگائیں، نماز وانگائیں، بار بار چمانا نماز تا چست کنگائیں، آسمانا چارگائیں، آسمانا چارگائیں، پرچا؟ تاکہ اللہ نیمگا چی یک وحی بیتیں، پیغامی بے کہ اے محمد، نو وتی دیما بچکرین، بیت اللہ نیمگا بکن۔ بار بار واجہ دیما را چست کنگائیں۔ نو اللہ واجہ را انچیں جمالے داتا، انچیں حسنے داتا، انچیں خوبصورتی داتا۔ اللہ رب العالمین چارے، منی محمد برزا چارگائیں، پہ ہمیں واسطہ ما بیت المقدسا چی واجہ دیما را بچکرینی، بیت اللہ نیمگا بکن۔ منی محترمیں دوستاں، بچار شمارا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام مختصریں واقعہ نیمگا بری۔ وہدے کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ نیمگا روگائیں، اللہ رب العالمین فرمائیں، اے موسیٰ، وتی قوم مردمانا بزور، بیا منی کرا، من ترا تورات عطا فرمائنی۔ نو ہمدا خیال بکنے، پوائنٹ گپے۔ نو حضرت موسیٰ روگائیں، قوم مردمانا گوشتی، شما درس حضرت ہارون علیہ الصلوۃ والسلام ہمراہی بیائے گو۔ حضرت موسیٰ جلدی جلدی شو۔ وہدے کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام کوہ طور سرا رسے، ہمیں خیال کو پشتا منی قوم مردم پیداکاں۔ رب العالمین فرمائیت، وما أعجلك عن قومك يا موسى۔ اے موسیٰ علیہ الصلوۃ والسلام، تو پرچا وتی قوما چی جلدی پیداکے، قومارا پشتا یلہ داتا اتکگے؟ تو جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام جواب دا، الہ العالمین، عجلت إليك رب لترضى، ما ہمے واسطہ جلدی کو تئی نیمگا اتکوں تاکہ تو اے رب من موسیٰ چی راضی بہ بے۔ ما ہمے واسطہ جلدی اتکوں تاکہ تو منا چی راضی بہ بے۔ اے گپاں خیال کن۔ حضرت موسیٰ چی گو؟ ما ہمے واسطہ جلدی اتکوں تاکہ تو اے رب منا چی بہ بے؟ راضی بہ بے۔ نو واجہ باریا بچار۔ نو اللہ رب العالمین بار بار چارگائیں آسمان نیمگا۔ اللہ رب العالمین جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام آرا سورۃ البقرہ دومی جز ابتدائی آیاتانا دات و دیم the. رب العالمین فرمائیں، قد نرى تقلب وجهك في السماء۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، من رب چارگاؤں تئی دیمارا کہ تو بار بار برزے نیمگا چارگائے، فی السماء، آسمان نیمگا چارگائے۔ اے محمد، من رب ترا را گندگا ہوں کہ تو بار بار آسمان نیمگا چارگائے۔ اور چیا چارگائے؟ تاکہ میں قبلہ بمٹی، بیت المقدسہ چی بیت اللہ ببیتے۔ اور اللہ رب العالمین فرمائیں، فول وجهك شطر المسجد الحرام۔ اے محمد، تئی چاہت ءِ مطابقا من رب العالمین ہمے حکما دیاں کہ تو اے محمد وتی دیمارا بیت المقدسا چی بچکرین، بیت اللہ ءِ نیمگا بکن۔ نو سوال اشیں، اللہ گو بیت اللہ ءِ نیمگا دیما بکن۔ پرچا منی عزیزاں، بیا قرآن ءَ را جست کناں۔ اے قرآن، اللہ رب العالمین ءَ بغیر دعا، بغیر لوٹگا، صرف چمے برزا کنگا، اللہ رب العالمین ءَ واجہ را حکم دا کہ دیما را بیت اللہ ءِ نیمگا بکن۔ قرآن کریم تمامیں کائنات ءَ را جواب داں، فلنولینک، اے مے پاکیں پیغمبر، ما تئی دیمارا ہما قبلہ ءِ نیمگا چکریناں کہ قبلۃ ترضاہا، ہما قبلہ ءِ نیمگا کہ تو اے محمد من خدا چی راضی بہ بے۔ ہاں، حضرت موسیٰ چے گو، یا اللہ، ما جلدی ہمے واسطہ آتکگوں کہ تو راضی بہ بے، لیکن پاکیں پیغمبر ءِ نمبر ات۔ اللہ رب العالمین ءَ فرمائن، اے محمد، تئی دیمارا ما ہما قبلہ ءِ نیمگا چکرینی، بیت اللہ ءِ نیمگا چکرینی، اے محمد، تو من خدا ءَ چی راضی بہ بے۔ چونیں بلائیں رتبہ ای۔ ہاں، اے واجہ ءِ دیم ءِ مبارک ءِ تذکرہ ایں۔ واجہ ءِ چمانی تذکرہ بچار۔ وہدے کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ کافراناں دعوت دا، نوں یکے ایمان آرگاں، یکے نیارگاں، یکے واجہ را کاہن گوشگاں، یکے جادوگر گوشگاں، یکے ساحر گوشگاں، یکے چے گوشگاں۔ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ دل ءِ توکا خیال کو کہ اللہ رب العالمین ءَ اشانا مال و دولت داتا، وتی مال و دولت ءِ تہا اشانا گمنڈیں، تکبر کنگا ہاں، مزن گندی پیش دارگا ہاں، ہمے واسطہ اللہ رب العالمین ءِ دینا چی دور ہاں۔ واجہ دل ءِ توکا ہمے خیالات۔ نوں اللہ رب العالمین ءَ سورۃ الحجر ءِ آیاتانا دیم the. واجہ را تسلی دا کہ اشانی مال و دولت ءِ بارا فکر مکن کہ ما اشانا مال و دولت داتا ایمان نیارگا۔ الا هو الذی خلقکم، اللہ ہما ذاتیں، اللہ درسیں مخلوقانا پیدا کتا، بلے فمنکم کافر ومنکم مؤمن، لاستینا اللہ کافر بنائینتا، لاستینا اللہ مومن بنائینتا۔ ہاں، اللہ رب العالمین ءَ راہ پیش داشتا، اما شاکرا و اما کفورا، یا کہ خدائے شکر گزار بہ بے، یا کہ ناشکر بہ بے، شمئے مرضی۔ اللہ قرآن دیم داتا، اللہ ترا چم داتا، بصارت داتا، بصیرت داتا، دل داتا، بچار سیدھیں راہ کجامیں؟ اللہ واجہ را پدا بلائیں دولتے نیمگا اشارہ کو۔ اللہ رب العالمین فرمائیں، اے منی پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم، وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي، اے منی پاکیں پیغمبر، من رب العالمین ترارا ہفت بار بار وانوکیں آیت عطا فرمائینتا۔ گوشتی، ہفت آیت من ترا انچیں عطا فرمائینتا کہ اے ہفتیں آیتانا بار بار وانگ بی۔ مفسرین کرام فرمائنا، اے ہفتیں آیتاں چہ مراد سورۃ الفاتحہ آیتاں۔ سورۃ الفاتحہ آیتاں، الحمد آیتاں۔ اللہ فرمائنی، اے منی پاکیں پیغمبر، پوریں قرآن یک نیمگیا، آئی ءَ بری بل، آئی ءِ ابتدا بچار۔ سورۃ الفاتحہ ایں، ہفت آیاتاں، اللہ چی والقرآن العظیم۔ ما ترا ہفت آیت الگ داتا، پوریں قرآن الف لام میم ءَ چہ بگر والناس تک ترا ما الگ داتا۔ گویا کہ سورہ فاتحہ ءِ مقام، سورہ فاتحہ ءِ درجہ اللہ ءِ کرا سک باز مزن ایں، سک باز مزن ایں۔ اللہ گو اشانی مال و دولتاں چارگا ئے، سورۃ الفاتحہ را بچار۔ اے سورۃ الفاتحہ ہما دولتیں، خدائے ہما خزانہ ایں کہ رب العالمین ءَ وتی عرش ءِ خزانانی توکا چی سورۃ الفاتحہ را کشتگ و ترا عطا فرمائینتا۔ پس سورۃ الفاتحہ ہما سورتیں، مفسرین کرام فرمائنا کہ اے سورت اللہ رب العالمین ءَ صرف اور صرف وتی نبی صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل فرمائینتا۔ دیما اللہ رب العالمین ءَ وتی محبوبیں پیغمبر ءِ چمانی تذکرہ فرمائیں، فرمائیتی، لا تمدن عینیک، اے منی پاکیں پیغمبر، تو وتی چمانا اے کافرانی مال و دولت ءِ نیمگا مچکرین۔ پرچا؟ فرمائنتی، اے کافرانی مال و دولت یک روچی کہ ختم باں، کافر یک روچی ختم باں، اشانی جاگہ و جائیداد یک روچی ختم باں، لیکن من رب العالمین قرآن کریم ہما دولت ترا را داتا، اے قرآن کریم کدی بھی ختم نہ بیتیں۔ چے مطلب ایں؟ اے منی محبوبیں پیغمبر، اے قرآن ءَ را تمامیں دنیا انسان، مسلمان قیامت تک تلاوت کناں۔ تو اے محمد ءِ چمانی تذکرہ، تو اے محمد ءِ دیم مبارک ءِ تذکرہ قیامت تک کنگ بیتیں۔ ہاں؟ مردمانی تذکرہ گار باں۔ مردمانی نام گار باں۔ اے محمد، تئی شان ہمیشیں، تئی چماں انچیں بنائینتگاں۔ چونیں چماں؟ قرآن ءَ فرمائیں، اے محمد، اشانی مالانا مچار، ترا ما انچیں چم عطا فرمائینتا، انچیں قرآن عطا فرمائینتا، اے چمانی گوما اے قرآن ءَ را بچار، قیامت تک قرآن تلاوت کنگ بی، تو اے محمد ءِ ذکر خیر قیامت تک بیتیں۔ ہر کس تئی نام ءَ گی۔ ہاں؟ انچو کہ من شروع ءَ گو، سیرت ءِ کتاب، واجہ دیم مبارک ءِ تذکرہ، جسم مبارک ءِ تذکرہ، ہاں، واجہ کردارانی تذکرہ ہر کسا کتا، لیکن یک تذکرہ واجہ، یک شری واجہ، یک خوبی قرآن ءَ کہ بیان کتا، دنیا ءِ کتاب بلی چاہے ختم باں، لیکن قرآن کدی بھی ختم نہ بی۔ کافراں، ہاں، کدی یک بہانہ کو، کدی یک ہنرے کو قرآن ختم کنگ ءِ واسطہ، کدی قرآن ءَ را سوتکے، کدی چونے کو، کدی چونے کو، آئی حرف و نقش و زبر و زیرانا تبدیل کنگ ءِ کوشش کو، لیکن اللہ فرمائیں، اے منی محبوبی پیغمبر، پریشان مبو، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ اے قرآن میگیں، اے قرآن ءِ توکا تو اے محمد ءِ تذکرہ ایں، ہمیں واسطہ سوچگا ہاں۔ یہودیانا واجہ گوما دگہ ضد نیستا، آنی ضد و حسد ہمیشہ کہ واجہ مئے بنی اسرائیلا چی پرچا نیات، پرچا عربا چی یات، ہاں؟ پرچا مکہ چی پیداک بو، پرچا عبدالمطلب خاندانا چی پیداک بو، پرچا اسماعیل خاندانا چی پیداک بو، آنی بغض و حسد ہمیشہ۔ آں لوٹے کہ واجہ اے تعریف ءَ را ختم بکناں، لیکن اللہ فرمائیں، اے منی محبوبیں پیغمبر، اے قرآن حفاظت ما کناں۔ قرآن حفاظت ذمہ داری کئی ایں بھئی؟ زورے گوں بوشے کئی ایں؟ انگا زورے گوں بوشے کئی ایں؟ اللہ انچو کہ قرآن حفاظت ذمہ زو، بالکل ہمیں وڑا۔ اللہ رب العالمین سورۃ المائدہ توکا فرمائیں کہ واللہ یعصمک من الناس، اے منی پاکیں پیغمبر، انچو کہ من رب العالمین اے قرآن حفاظت کنا، بالکل ہمیں وڑا من رب العالمین تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی حفاظت کنا۔ قرآن بھی حفاظت اللہ ذمہ زو، واجہ بھی حفاظت ذمہ اللہ زو۔ پرچا؟ کافراں چنچو کوشش کو، ہاں؟ کدی بچار، واجہ یک دیوارے کرا نشتہ مردم، واجہ سرا بلائیں سنگا را دور دیگاں کہ سنگ واجہ سرا بکپی اور واجہ شہید ببیتے۔ لیکن اللہ اطلاع دا، اے محبوبیں پیغمبر، پاد ادا چے، اشانی ارادہ خراب ہاں۔ اللہ آنی ناپاکیں ارادہ آنا ناکام کو یلہ دا۔ پرچا؟ واللہ یعصمک من الناس، اللہ پاکا تی حفاظت کتا۔ ہاں؟ یکی کہتے ہیں، تلوارا را کشی، واجہ وپتا، تلوارا را کشی، واجہ چم پچ باں، تلوار شر دستائیں۔ واجہ را گشگا لگی، من یمنعک منی، کئے ترا را منا چی بچارینی؟ واجہ چماں پچ کاں، بالکل اطمینان گوما، سکون گوما، اللہ نبی صلی اللہ علیہ وسلم جواب داں، اللہ۔ چی گوشی بھئی؟ حفاظت ذمہ کیا زرتا بھئی؟ اللہ۔ آ گوشگا پدا لگی، من یمنعک منی یا محمد، اے محمد، نو منا چی ترا کے بچارینی؟ پدا واجہ جواب دا، اللہ۔ کے بچارینی بھئی؟ واجہ سے رندا کہ اللہ نام گے، آئیے درس لرزگا لگتاں، تلوار جہلا کپت۔ اے کیا حفاظت کو بھئی؟ آ واقعہ نے مگنر وگاں۔ کیا حفاظت کو؟ ہمیشہ گوشاں، واللہ یعصمک من الناس۔ اللہ نبی دعوت دیگ بو اور گوشتانی توکا زہر ملارینگ بو تاکہ واجہ بوارتے، واجہ دنیا چی بروتیں، واجہ شہید بی بی۔ لیکن اللہ رب العالمین اطلاع دا، اطلاع چی پیسر اللہ نبی ٹکر گوشت وارتگا۔ ٹکرے گوشت وارتگا، لیکن رب العالمین فرمائیں، واللہ یعصمک من الناس، ہما صحابیہ کہ واجہ ہمراہی گوشت وارتگا، آ وفات بو، آئی وفات کو، لیکن اللہ نبی، اللہ پاکا وت حفاظت کو، اللہ قرآن آرا سچا کو پیش داشت، اے محمد، اے ترا زہرے ذریعہ کشگ لوٹاں، بلے منی اللہ وعدہ کتا کہ واللہ یعصمک من الناس، اللہ تی حفاظت کنتے۔ ہاں؟ ہر کسا کوشش کو کہ من واجہ را دنیا چی ختم بکئیں۔ ہر کسا کوشش کو من قرآن را دنیا چی ختم بکئیں۔ پرچا؟ بغض چیا، حسد چیا، کینہ چیا، ضد چیا؟ پرچا کہ قرآن توکا محمد رسول اللہ شان بیان بوگان۔ ہاں؟ اللہ گو، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، قرآن حفاظت ذمہ بھی میگیں، واللہ یعصمک من الناس، اے محمد تئی حفاظت ذمہ بھی منی اللہ سرا۔ پیا نو چاراں کہ اللہ رب العالمین واجہ دل مبارک تذکرہ چون کتا۔ اللہ رب العالمین وہدے کہ قرآن کریم بیانا فرمائنی، فرمائتے، وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ۔ اے محمد، اے قرآن را بچار، اے قرآن من رب العالمین نیمگا چی اتکا، انچو کہ رب العالمین ذات، پاکیں ذاتے، ہما کلام کہ رب العالمین چی در اتکا، آ بھی پاکیں کلامے، انچو کہ اللہ شان بلند و بالائیں، ہمے وڑا قرآن شان بھی بلند و بالائیں۔ گڑا قرآن تمامیں کتابانی سرداریں۔ شر کے کارگائیں؟ فرشتہ اللہ کرا مچیں۔ اللہ نبی فرمائیں، من معراج شپا وہدے کہ آسمان شتوں، آسمان یک لنککی مقدارا، چنچو بھئی؟ یک لنککی مقدارا۔ واجہ فرمائیں، اے وڑیں جاگہ خالی نیاں کہ اودا فرشتہ اللہ عبادت نہ کنگا۔ اللہ کرا ہمینچو فرشتہ مچیں۔ آوا آسمان کہ زمین انگا وتی جاگہ، فرشتہ مچا، لیکن اللہ رب العالمین وہدے کہ کلام را دیم the, رب العالمین فرمائیں، نزل بہ الروح الامین۔ اے منی پاکیں پیغمبر، اے قرآن را ما جناب جبرائیل ہمراہیا دیم دیگا، روح الامین ہمراہیا دیم دیگا۔ اے قرآن، خداوند عالم ترا را کجا نازل کنگائیں؟ تئی ٹھکانہ کجائیں؟ قرآن دو ٹھکانہ ہاں۔ قرآن چنچو ٹھکانہ بھئی؟ دو جاگہ۔ یک ٹھکانہ منی عزیزاں، فی لوح محفوظ۔ لوح محفوظہ چی اگر شتریں جاگہے ببوتیں، اللہ پاکا قرآن را ہما اودا ایر کتگا، لیکن لوح محفوظہ چی شتریں جاگہ نیستا کہ اللہ قرآن را بلکھی، اللہ اے کلام را ایر بکن۔ دو ٹھکانہ منی عزیزاں، یکے لوح محفوظ اور دومی ٹھکانہ قرآن کریمہ فرمائیں، علی قلبک لتکون من المنذرین۔ اے منی پاکیں پیغمبر، زمین تا قرآن ٹھکانہ، قرآن جاگہ، تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دلیں۔ یعنی واجہ دلا چے اگر شتریں دگہ جاگہے ببوتیں، اللہ قرآن ہمودا دیم داتگا۔ ہاں؟ واجہ دلا چے دگہ شتریں دل نیستا۔ اے واجہ دل تذکرہ، انشاءاللہ تعالی دیم جمعہ واجہ لنٹانی تذکرہ، واجہ زبان تذکرہ، واجہ دستانی تذکرہ، واجہ پاد مبارکانی تذکرہ، ہما کہ قرآن بیان کتا، شمے دیما بیان کنا۔ اللہ رب العالمین منا اور شمارا اے چندے گفتگوانی سرا واجہ سیرت کہ بیان بو، واجہ صورت بھی بیان بو، رب العالمین منا اور شمارا عمل کنگے توفیق بداں، واجہ سنتانی سرا روگے توفیق عطا بفرمائنی۔ وما علینا الا البلاغ المبین۔